اکھاں بند کر کے بے غیرت تھئے ٻیٹھے ہوندے ہیں۔ اے کیا پیا تھیندے سئیں؟ اے چنی پئی پودی اے، ساریاں وستی آلیاں، رشتے دار، غیر محرم تے محرم ساریاں دا کٹھا ہویا جنکشن تھیا ہویا ہوندے۔ اے گھوٹ دے ہتھ تے مہندی پئی لڳدی اے، گھوٹ دے پیریں تے۔ اوئے جیڑھے گھرانے دی ابتدا ہی مخالفت نبی کے پئی تھیندی ہووے، اپݨے ملاں تے احبار رہباناں دے پچھوں لڳن، نبی دی مخالفت کرن، اوئے جنہاں اچ شخصیت پرستی ہووے، جنہاں اچ مادہ پرستی ہووے، جنہاں اچ شہوت پرستی ہووے، جنہاں اچ خواہش پرستی ہووے، جنہاں اچ برادری پرستی ہووے، اللہ پاک نے فرمایا، قیامت آلے ݙینہہ میݙی دربار اچ کھڑے ہوسن، اپݨے ہتھیں کوں چا کے کھڑے پیندے ہوسن۔ کیجڑی وݙی رسوائی ہے، کیجڑی وݙی رسوائی ہے۔ پتہ ہووݨ دے باوجود جیڑھا اکھاں بند کر کے تے مموں مچل بݨ کے میرے نبی دے فرامین دی مخالفت کرے۔ ہوا نے چا کے ہک پہاڑ تے ماریے، اتھوں ولا چا تے ٻئے پہاڑ تے ماریے، اتھوں ہوا نے ولا چا تے ٻئے پہاڑ تے ماریے۔ جیڑھا نبی دے فرمان دے اڳوں حیلے بہانے بݨاوے، اوکوں ہواواں وی معاف نہیں کریندیاں ہویاں۔ 70 70 گز لمبے زنجیر انہاں دے منہ وچوں پاؤ تے پخانے آلی جا توں کڈھو تے آپس وچ ٻدھو چا، جیویں ماں اپݨے ٻال کوں ٻدھݨا ٻدھیندی ہے، ایویں ٻدھ کے جہنم دے اندر سٹ ݙیوس، تاکہ کائنات آلیاں کوں پتہ لڳے، جیڑھا میرے نبی دی مخالفت کرے، میں اللہ جہنم دی بھا دا ٻالݨ ݙیساں۔ عذاب کے بچݨا چاہندے ہو، میرے نبی دی مخالفت کے بچ ونڄو۔ اگر فتنے کے بچݨ چاہندے ہو، میرے نبی دی مخالفت کے بچ ونڄو۔ جیڑھے ویلے میرے نبی دی مخالفت کے بچ ویسو، میں اللہ تہاکوں اپݨی رحمت وچ لپیٹ کے جنت دا وارث بݨا ݙیساں۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فليحذر الذين يخالفون عن أمره أن تصيبهم فتنة أو يصيبهم عذاب أليم۔ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث مبارکہ دے راوی ہن۔ فرمیندن کہ نبی کریم علیہ السلام نے فرمائے، کل امتی یدخلون الجنۃ۔ آپ نے فرمایا، میری ساری دی ساری امت جنت دے اندر داخل تھیسی، الا من ابیٰ، مگر او شخص جنت دے اندر داخل نہ تھیسی جیڑھا جنت وچ ونڄݨ کے، داخل تھیوݨ کے انکار کر ݙے۔ قیل ومن ابیٰ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ صحابہ کرام نے عرض کیتی، اللہ دے پیغمبر، او کون ہے جیڑھا جنت وچ ونڄݨ کے انکار کرے؟ اے تے ہو ہی نہیں سڳدا کہ اگر کہیں کوں آکھیجے بھئی توں جنت اندر داخل تھی اور او انکار کرے۔ نبی علیہ السلام نے فرمایا، قال من اطاعنی دخل الجنۃ، جیڑھا میری اطاعت کرے، میری بات منے، میری فرمانبرداری کرے، میرے پچھوں چلے، گویا کہ او جنت دے اندر داخل تھیسی۔ اور ومن عصانی فقد ابیٰ، جیں میری نافرمانی کیتی ہے، میرا آکھݨ نہیں منیا، میرے حکم دی روگردانی کیتی سی، میرے فرمان کوں پس پشت پاتے سی، تو اوں ایویں سمجھو جنت وچ ونڄݨ کے انکار کر ݙتا۔ ساری امت جنت دے اندر داخل تھیسی، ایندی وضاحت اڳلے جملے وچ موجود ہے۔ امت توں مراد او ہے جیڑھا نبی پاک دی اطاعت کرے۔ ہر کلمہ گو امتی نہیں ہوندا، ہر کلمہ پڑھݨ والا نبی پاک دا امتی نہیں ہوندا۔ امتی او ہوندے جیڑھا نبی پاک دی اطاعت کرے۔ اور جیڑھا آپ دے دور نبوت وچ پیدا ہووے، او وی امتی نہیں ہوندا۔ اڄ دے دور وچ کئی لوگ ہن جیڑھے یہودی مذہب رکھدن، عیسائی مذہب رکھدن، سکھ مذہب رکھدن، اور کئی او جن جیڑھے دہریہ عقیدہ رکھدن، کئی او جن جیڑھے مرزائی ہن۔ کیا او سارے دے سارے نبی پاک دی امت وچ شامل ہن؟ ہرگز نہیں۔ آپ دی امت وچ او شامل ہے جیڑھا آپ دی اطاعت دا پابند ہووے، جیڑھا آپ دے فرامین کوں سینے نال لاوے، آپ دی بات منے، اور ہوں کوں نبی پاک نے امتی آکھے۔ اور ہیں امتی دے بارے آپ نے فرمائے کہ اے کیݙے ویسی؟ جنت اندر۔ اور جیڑھا میری بات منݨ کے انکار کرے، گویا کہ او جنت وچ نہ ویسی۔ ایندا مطلب ہے کہ او امتی ہی نہیں، کیونکہ آپ نے پہلے تخصیص کر ݙتی ہے کہ امتی ہی جنت وچ ویسی۔ ہر امتی جنت وچ ویسی۔ نال فرمائے نے جیڑھا اطاعت نہ کرے، نافرمانی کرے، او جنت وچ نہ ویسی۔ ایندا مطلب ہے جیڑھا انکار کریندا پئے، نافرمانی کریندا پئے، او آپ دی امت وچ شامل نہیں۔ ہیں واسطے نبی پاک دی امت وچ شامل تھیوݨ واسطے اور جنت وچ داخل تھیوݨ واسطے جیڑھی شے ضروری ہے، او نبی پاک دی اطاعت ہے اور نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی فرمانبرداری ہے۔ اور جہنم وچ ونڄݨ واسطے اور نبی پاک دی امت وچوں خارج تھیوݨ واسطے کیڑھا کم ہے؟ نافرمانی۔ اللہ دے پیغمبر دی نافرمانی کے بچݨا ہے۔ جیڑھا بندہ نبی کریم دی نافرمانی کے بچ ڳئے، او ایویں سمجھو جہنم کے بچ ڳئے، او اللہ دی پکڑ کے بچ ڳئے، او اللہ دے عذاب کے بچ ڳئے۔ یاد رکھائے، یاد رکھائے، روئے زمین دے اتے اللہ تبارک و تعالیٰ دا قہر، اللہ دا عذاب مختلف صورتیں اچ، سیلاب دی صورت اچ، زلزلے دی صورت اچ، آسمان توں پتھراں دے بارش دی صورت اچ، آپس دی کھاپت دی صورت اچ، اختلافات دی صورت اچ اور قتل و غارت دی صورت اچ اللہ کریم دے عذاب اور مسلمان بندے دی، انسان بندے دی زندگی اچ فتنیاں دا برپا ہووݨا، اے اوں صورت اچ تھیندے جیڑھے ویلے بندہ اللہ دے نبییں دی، اللہ دے رسولیں دی اور اللہ دے پیغمبریں دی نافرمانی کرے۔ اے ایسا جرم ہے جیڑھا اللہ تبارک و تعالیٰ کوں گوارا نہیں۔ جیڑھا وی، جیڑھے دور اچ، جیڑھے زمانے اچ، جیڑھا وی اللہ دے بھیجے ہوئے جیڑھے نبی دی نافرمانی کرے، او اللہ دی پکڑ کے نہیں بچ سڳدا۔ اللہ کریم اوندے اتے قہر نازل کریندے، اللہ تعالیٰ اوکوں عذاب اچ مبتلا کریندے، اللہ اوکوں برباد کر ݙیندے، اللہ اوکوں غرق کر ݙیندے، جیڑھا نبی دی مخالفت کرے۔ کیونکہ نبوت دا جیڑھا منصب ہے، اے کوئی کسبی منصب نہیں کہ کمایا ونڄے، محنت نال، تہجد زیادہ پڑھݨ نال، عبادات زیادہ کرݨ نال نصیب ہوندا ہووے، ایں نہیں، بلکہ اے اللہ تبارک و تعالیٰ دی طرفوں ہے، اے وہبی اعزاز ہے۔ اللہ جیکوں عطا کرے اور اللہ جیکوں نبوت عطا کریندے، اللہ جیکوں پیغمبر بݨیندے، رسول بݨیندے، ول اللہ اوندی شروع توں آخر تک حفاظت وی کریندے اور اللہ تعالیٰ مدد وی کریندے۔ اور جیڑھا جیڑھا اوں نبی دی نبوت دی منے، اللہ اوندے اتے راضی ہوندے، اور جیڑھا جیڑھا نبی دی نہ منے، نافرمانی کرے، اللہ اوندے اتے عذاب نازل کریندے۔ حضرت نوح علیہ السلام دا پتر کنعان اللہ دی پکڑ کے کائنا بچا۔ کیوں؟ کیونکہ اوں وقت دے پیغمبر حضرت نوح علیہ السلام دی نافرمانی کیتی ہئی۔ حضرت لوط اور حضرت نوح علیہ السلام دیاں بیویاں اللہ دے عذاب کے نہیں بچ سڳیاں۔ اللہ سوہݨا فرمیندے، ضرب اللہ مثلا للذین کفروا امرأة نوح وامرأة لوط کانتا تحت عبدین من عبادنا صالحین فخانتاہما فلم یغنیا عنہما من اللہ شیئا وقیل ادخلا النار مع الداخلین۔ جہنم دی بھا دا ٻالݨ بݨین نبیاں دیاں گھر والیاں۔ کیوں؟ کیونکہ انہاں نے وقت دے نبیاں تے پیغمبراں دی مخالفت کیتی، خیانت ہئی انہاں دے اندر۔ ایویں حضرت ابراہیم علیہ السلام دے ابے کوں آزر کوں چا ݙیکھو، وقت دے پیغمبر دی دعوت کوں ٹھکرائے سی، مخالفت کیتی سی، اللہ دی پکڑ کے نہیں بچ سڳیا۔ حضرات، اے جیڑھی نبیاں دی نافرمانی ہے نا، اے بندے کوں تباہ و برباد کر ݙیندی ہے۔ ساکوں اللہ نے جیڑھا پیغمبر ݙتے، ساکوں اللہ نے جیڑھا نبی ݙتے، او امام الرسل ہے، سید الانبیاء والمرسلین ہے، ساری کائنات دا سردار ہے۔ ساݙے نبی تے محبوب رب العالمین ہن، ساݙے نبی محبوب کائنات ہن، ساݙے نبی تے کل کائنات دے سردار ہن۔ ساݙے نبی او ہن جیڑھے کل نبیاں وچوں زیادہ اللہ کوں پیارے ہن، محبوب ہن۔ ساݙے نبی دے بارے دا اللہ نے اتنا تک وی فرمائے، اے ساݙے نبی دا اعزاز ہے۔ اللہ نے اتنا تک وی فرمائے، ومن یطع الرسول فقد اطاع اللہ، جیڑھے بندے میݙے رسول پاک دی اطاعت کیتی، سمجھو میں اللہ دی اطاعت کر گھدی ہے۔ ساݙے رسول پاک دے بارے اللہ نے اتنا تک ہی فرمائے، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم۔ جیڑھا تہاݙے وچوں چاہندے کہ اللہ تہاݙے نال محبت کرے، یا جیڑھا تہاݙے وچوں چاہندے کہ اساں اللہ نال محبت کروں یا اللہ تہاݙے نال محبت کرے، ول تساں ایویں کرو کہ پیغمبر دی اتباع کرو۔ جئیں جئیں پیغمبر دا آکھݨ من گھدا، فرمانبرداری کر گھدی، یحببکم اللہ، اللہ پاک اوندے نال محبت وی کریسی، اللہ اوندے گناہ وی معاف کر ݙیسی۔ اور یاد رکھائے، میں وقت نہیں ورنہ تہاکوں قرآن و حدیث دے دلائل نال سمجھاواں ہا۔ اللہ دے پیغمبر علیہ السلام دی جئیں جئیں نافرمانی کیتی ہے، او اللہ دی پکڑ کے نہیں بچا۔ او اللہ دے قہر کے نہیں بچا۔ اڄ ساݙے فتنے دی وجہ، ساݙے قتل دی وجہ، ساݙے فسادات دی وجہ، ساݙے اختلافات دی وجہ، ساݙی بے برکتی دی وجہ، ساݙی آپس دی کھاپت دی وجہ پیغمبر دی نافرمانی ہے۔ اللہ دے پیغمبر دی فرمان دی روگردانی ہے۔ ہر کہیں کوں اساں حیثیت ݙیندے ہیں، نسے ݙتی تے نبی پاک دے فرمان کوں نسے ݙتی۔ جیڑھا نبی علیہ السلام دی بات کوں نہ منے، نافرمانی کرے، اللہ دی پکڑ کے نہیں بچ سڳدا۔ نبی علیہ السلام دی نظر پئی، ہک جوان روٹی ٻیٹھا کھاندا ہا تے چودھری ٹائپ ہا، ذرا سردار ٹائپ ہا، ذرا اوکوں پھوت آئی اپݨی سرداری دی، تے کھٻے ہتھ نال ٻیٹھا کھاندا۔ نبی پاک دی تعلیم ہے، روٹی سڄے ہتھ نال کھادی کرو، کل بیمینک، کھاݨا سڄے ہتھ نال کھادا کرو۔ آپ نے ایویں گزرین تے آپ نے نظر ماری، آپ نے فرمایا، سڄے ہتھ نال کھاݨا کھا۔ اوں ݙٹھے بھئی بندے ٻہوں ہن ݙیکھݨ والے، جے میں ہݨ کھٻے دے بجائے سڄا شروع کرینداں، لوک کیا آکھسن؟ بھئی اے جیڑھا نواب تے سردار تھی کے ایکوں ہݨ تک پتہ کائنا بھئی سڄے نال کھویندے۔ ہݨ اوں آکھے بھئی میݙی بے عزتی ہے۔ ہݨ کیا ہے؟ میݙی بے عزتی ہے۔ کئی لوک ہن جیڑھے نماز وچ کھڑے ہوون، وضو ترٹ ونڄے، نکلدے نہیں، بھئی بے عزتی ہے، کھڑے رہندن۔ کیا خیال ہے؟ کئی لوک ہن، یعنی اپݨی بے عزتی دی خاطر نبی پاک دا فرمان ویندے تے ونڄݨ۔ ایاں کہ بھئی ہݨ کیا وے میاں، بس ٹھیک ہے، کھٻے نال ہی، تے نال بہانہ چا بݨائے سی۔ اللہ دے نبی دے فرمان دے اڳوں بہانے اللہ گوارا نہیں کریندا۔ یاد رکھائے، بس اڄ دی کانفرنس دا خلاصہ ایہو ہی وے، اے آخری جملے ہی وے۔ اللہ دے پیغمبر دی بات دے اڳوں جیڑھا بہانے تے حیلے بݨاوے، اللہ دی ذات کوں گوارا نہیں۔ جیڑھا وی بݨاوے، سئیں ساݙی برادری نہیں منیندی، سئیں ساݙیاں رسماں نہیں منیندیاں، سئیں ساݙے رواج نہیں منیندے۔ ڳالھ تیری ٹھیک ہے مولوی صاحب، لیکن رولا ہے۔ شیخ صاحب اتے تشریف گھن آؤ، آؤ، آؤ تشریف گھن، جگہ ہے، جزاکم اللہ۔ تشریف گھن آؤ۔ توجہ میری طرف کرائے ذرا۔ حیلے بہانے نبی دے فرمان دے اڳوں، ٻولو، دل وݙا آہدے سنت رکھݨ، لیکن مولوی صاحب کیا تھیندی ہے؟ اے میرے ہتھ تے ݙیکھو، کیا تھیندی ہے؟ وݙی الرجی تھیندی ہے۔ ایݙو ایویں کھنڄوس تے ایݙے ایویں کھنڄوس، وݙی الرجی تھیندی ہے۔ بس ایہا الرجی نہ ہوندی نا تے میں متوا ہوواں۔ یعنی حیلے بݨاوݨ۔ اوہ نبی صلی اللہ علیہ وسلم کولوں ثابت کائنی فوتگی دے بعد خرے تے تریجھے چوتھے ݙینہہ، لیکن کیا کروں میاں، او میرے بھتریجے سارے ہن نا جیڑھے، او ٻئے ہن تے ول پچھے تک پتہ ہے منݨی تاں پوندی ہے۔ جیڑھا نبی دے فرمان دے اڳوں حیلے بݨاوے، بہانے بݨاوے، تے اپݨے عقل دے گھوڑے دوڑاوے، اللہ دی ذات کوں گوارا کائنی۔ ایہو اسلام ہی وے، ایہو ایمان ہی وے، ذرا غور کرو۔ نبی علیہ السلام نے فرمایا، سڄے ہتھ نال کھاݨا کھا، روٹی سڄے ہتھ نال کھا۔ بھری کچاری اچ ٻیٹھا ہویا ہئی تے اپݨا بھرم پیا بݨیندا ہئی۔ آکھݨ لڳے، اللہ دے نبی، ضرور کھاواں سڄے ہتھ نال، لیکن وجہ اے کہ ما استطعت، سڄا ہتھ میݙا کم نہیں کریندا۔ کیا بݨائے سی؟ کیا بݨائے سی؟ جیویں اساں بݨیندے ہیں، جیویں اساں بݨیندے ہیں کہ نہیں سے بݨیندے؟ ہر کوئی اپݨے اپݨے بہانیاں تے آپ غور کرے، میں نہیں بہانیاں the what کڈھدا۔ ہر کوئی آپ غور کرے۔ تساں نبی پاک دا فرمان سݨ کے کتی بہانے بݨیندے ہیں؟ ہر کوئی آپ تے بہانے بݨاوݨ والے دا حشر کیا تھیندے؟ آہدے، اللہ دے نبی، سڄا ہتھ کم نہیں کریندا۔ نبی پاک نے غور کیتے، سڄا ہتھ کم تاں ٹھیک پیا کریندا۔ ہیں؟ نبی اور نبی آئی نا، کیا خیال ہے؟ بندہ چلو ساکوں مولویاں کوں تساں کوئی نہ کوئی مطمئن کر ویسو، اللہ دے پیغمبر کوں کون مطمئن کرے؟ نبی کریم علیہ السلام فرمائے، پکی بات ہے، سڄا ہتھ کم نہیں کریندا؟ جی اللہ دے نبی، کم نہیں کریندا۔ آپ نے فرمایا، اچھا ایویں، ما استطعت، شالا کݙاہیں کم نہ کری۔ توجہ ہے؟ کہیں دی بد دعا لڳ ڳئی؟ بچدے ہیں؟ بچدے ہیں؟ اے او نبی ہے جیندی دعا ہی اللہ دی وحی دے مطابق نکلدی ہے تے جیندی بد دعا ہی اللہ دی وحی دے مطابق نکلدی۔ ایویں یا کائنا؟ نبی کریم علیہ السلام فرمائے، ما استطعت، کݙاہیں بد دعا نہ ݙیوݨ والا پیغمبر، کݙاہیں بد دعاواں نہ ݙیوݨ والا۔ طائف دے بازار اچ پتھر برداشت کریندے رہ ڳئے۔ پہاڑیں والے فرشتے آ کے آکھیا، اللہ دے نبی، جے اجازت ہووے، اپݨی زبان ہلاؤ چا تے پورا طائف تباہ و برباد کر ݙیوں۔ آپ نے اتھاں وی بد دعا کائنا ݙتی ہئی۔ مکے اچ لوگ گردن اچ کپڑے ݙے کے وٹ ݙیندے ہن، میرے نبی ول وی بد دعاواں کائنا ݙتیاں۔ جیڑھے ویلے حضرت سیدنا حضرت حمزہ کوں شہید کر ݙتا ڳیا، مثلہ بݨایا ڳیا، میرے میرے نبی انہاں کوں وی بد دعا کائنا ݙتی ہئی۔ اے ایہو جیہاں معاملہ ہے، نبی دی بات دے اڳوں حیلے بہانے بݨاوݨ آلا، جتھاں اللہ دے نبی جیڑھا رحمت للعالمین بݨ کے آئے، جیڑھا نرمی دا بادشاہ بݨ کے آئے، اخلاق کریمانہ دا سمندر بݨ کے آئے، جیڑھا ساری کائنات دا بااخلاق بݨ کے آئے، جیڑھا صبر دا پہاڑ بݨ کے آئے، جیڑھا حلم دا دریا بݨ کے آئے، جیڑھا بردباری دا بحر بے کراں بݨ کے آئے، کݙاہیں بد دعا نہ ݙیوݨ آلا، کݙاہیں پلوتے نہ ݙیوݨ آلا، جیڑھا رحمت للعالمین بݨ کے آئے، کیوں بد دعا پیا ݙیندے؟ کیونکہ نبی کریم دے فرمان دے اڳوں حیلے بہانے عرشاں والا رب گوارا نہیں کریندا۔ کیا خیال ہے؟ شالا کم نہ کری، شالا ٻولو۔ اے آخری نچوڑ پیا ݙسیندا ایں کانفرنس دا۔ شالا کم نہ کری، تے جے تک جیندا رہ ڳئے، اے اپݨا سڄا ہتھ چا کے کوشش کریندا چاوݨ دی، اللہ پاک نے ایندے ہتھ کوں فالج زدہ کر ݙتے، ایندا سڄا ہتھ کم کرݨ چھوڑ ڳئے۔ نبی دی بد دعا ہووے تے اللہ قبول نہ کرے، بچ ونڄ، بچ ونڄ۔ اللہ دے نبی دے فرمان دے اڳوں حیلے بہانے نہ بݨائے کر، ہر جا تے حیلہ بہانہ چل سڳدے۔ اللہ دے نبی دی حدیث آوے، حیلے نہ بݨائے کر۔ میرے نبی دا فرمان آوے، بہانے نہ بݨائے کر۔ عقل دے گھوڑے نہ دوڑائے کر، برادریاں پیش نہ کیتیاں کر، رسمیں دے مسئلے ݙسائے نہ کر، اپݨے رواجیں کوں پیش نہ کیتا کر، اپݨے دماغ دیاں گھوڑیاں نہ دوڑایا کر۔ اللہ پاک نے فرمائے، جیڑھے ویلے میرے پیغمبر دی بات آوے، نافرمانی کے بچ ونڄ، جیڑھے ویلے میرے نبی دی نافرمانی کے بچ ویسیں، میں فتنے کے بچا ݙیساں۔ توں نافرمانی کے بچ، میں عذاب کے بچا ݙیساں۔ توں نافرمانی کے بچ، میں اللہ تیکوں جھڳڑے کے بچا چھوڑیساں۔ توں نافرمانی کے بچ، میں اللہ دردناک عذاب کے بچا چھوڑیساں۔ توں نافرمانی کے بچ، میں اللہ تیکوں ذلیل کرݨ کے بچا چھوڑیساں۔ توں نافرمانی کے بچ، میں اللہ تیکوں شرک کے بچا چھوڑیساں۔ فليحذر الذين يخالفون عن أمره أن تصيبهم فتنة أو يصيبهم عذاب أليم۔ کیڑھی شے کولوں بچݨے؟ کیڑھی شے کولوں بچݨے؟ نافرمانی کولوں۔ کیڑھی شے کولوں؟ ہووے مسلمان تے حیلے بݨاوے، ہووے مسلمان تے بہانے بݨاوے۔ علماء موجود ہن، مسلم، مسلم عربی دے اندر اوں اٹھ دے جانور کوں آہدن جیندے نک اچ نکیلاں لڳیاں ہویاں ہوون تے اوندیاں واڳاں تے مہاراں اوندے مالک دے ہتھ اچ ہوون۔ مالک جتھاں دل آکھے ٻہݨ دا ارادہ کرے، اٹھ ٻہہ ونڄے۔ مالک چلاوݨ دا ارادہ کرے، اٹھ چل پووے۔ مالک ٹورݨ دا ارادہ کرے، اٹھ ٹر پووے۔ جیڑھا اٹھ مالک دی مرضی دے بغیر ٻاہوے تے چلے تے پھرے، اوں اٹھ کوں مسلم نہیں آکھیا ویندا۔ مسلم اوں اٹھ تے جانور کوں آکھیا ویندے جیڑھا اپݨے مالک دے اشارے منے۔ اللہ پاک نے فرمایا، تساں مسلمان ہو۔ مسلمان آہدے اوکوں ہن جیڑھا نبی دی بات منے، مسلمان آہدے اوکوں ہن جیڑھا پیغمبر دی بات منے، مسلمان آہدے اوکوں ہن جیڑھا رسول دی بات منے۔ میں اللہ نے تہاکوں ساری کائنات دا اعلیٰ پیغمبر ݙتے میں، ساری کائنات دا محبوب پیغمبر ݙتے میں۔ بچ ونڄو نافرمانی کے، جہنم کے بچ ویسو۔ بچ ونڄو میرے نبی دی نافرمانی کے، عذاب کے بچ ویسو۔ جیڑھا بندہ میرے نبی دی نافرمانی کے بچ ونڄے، میں اللہ پاک کوں ہر قسم دے شر توں بچا کے رحمت توں مالا مال کر ݙیساں۔ نافرمانی نہیں کرݨی، نافرمانی۔ یا تاں بندہ کلمہ نہ پڑھیا، کیا خیال ہے؟ رات the time ہے، میرے نبی پاک دا ایک صحابی ہے جیڑھا مسلمانیں کوں قید اچوں چھڑاوݨ آیا ودے۔ کتھوں؟ ٻولو۔ قید اچوں۔ کتھوں؟ نبی کریم علیہ السلام دا صحابی ہے، غالباً ابو مرثد رضی اللہ تعالیٰ عنہ۔ رات the time ہے، مسلمان اڄاں جیڑھے ویلے کائنا تھئے ہن، اوں ویلے ہک عورت دے نال تعلق ہوندا ہئی۔ ہݨ تاں مسلمان ہو ڳئے ہن، صحابی بݨ ڳئے ہن۔ جیڑھے ویلے آئن اتھاں مسلمان کافریں دی قید اچ ہن تے اتھاں انہیں کوں چھڑواوݨ دی خاطر آئے۔ اللہ دے نبی فرمائے، ابو مرثد، مسلمان کائنا تھیا ہاویں، چوریاں کریندا ہاویں، چوریاں کریندا ہاویں، او طریقہ وی ہے یا کائنا؟ جی اللہ دے نبی، طریقہ تے یاد ہے۔ آپ نے فرمایا، ہݨ جائز چوری کر، ساݙے کجھ یار قید اچ ہن، انہاں کوں چھڑاوا۔ ابو مرثد چھڑاوݨ دی خاطر آئے، رستے دے اندر او عورت مل ڳئی ہے جیندے نال پہلے تعلقات ہوندے ہن، نظر پئے ڳئی ہے ابو مرثد تے، آواز ݙے کے آہدی ہے، وے ابو مرثد ہیں؟ جی ہاں، میں ابو مرثد ہاں۔ میکوں سنڄاتئی؟ ہاں، تیکوں سنڄاتم۔ میں بڑی مدت ہو ڳئی ہے تیݙا راہ تکی ٻیٹھی ہاں، تیݙے نال میݙے بڑے بڑے تعلقات ہن، میں تیݙی انتظار اچ ہاں، آ میݙے دل دی خواہش پوری کر، پراݨا تعلق بحال کرے وے۔ مسلمان کیکوں آہدن؟ مسلمان کیکوں آہدن؟ مسلمان کیکوں آہدن؟ جیڑھا نافرمانی نہیں کریندا۔ حضرت ابو مرثد ادھی رات ہے، کوئی نہیں پیا ݙیہدا، کہیں دی نظر نہیں پئی لڳدی، اللہ دے سوا کوئی نہیں پیا ݙیہدا۔ آواز ݙے کے آہدن، عورت، جیڑھے ویلے تیرے نال تعلق ہا، اوں ویلے میں اللہ دے پیغمبر دا کلمہ کائنا پڑھیا، ہݨ میں کلمہ پڑھ کے مسلمان ہویا وداں، ہݨ میݙا اندر دا ایمان آہدے، مردا مر تاں ونڄاں، پر نبی دی مخالفت تے نافرمانی نہ کراں۔ مر تاں سڳداں، اللہ دے نبی دی نافرمانی نہیں کر سڳدا۔ اوں آکھے، میں واویلا کریساں، شور مچاوݨ لڳ ویساں، ساری دنیا کوں پتہ لڳ ویسی، ول تیکوں بدنام چا کریساں۔ اوں آکھے، بدنامی برداشت ہے، مخالفت رسول برداشت نہیں، اے بے عزتی برداشت ہے، اللہ دے نبی دی نافرمانی برداشت نہیں۔ ایں واسطے اللہ کریم دے قرآن دا پیغام، اڄ دی کانفرنس دا پیغام، اللہ دے نبی دا پیغام، مذہب اسلام دا پیغام، مسلک اہل حدیث دا پیغام، ساری کائنات دی حقہ بات نہ پئے منو، لیکن اللہ کریم نے فرمائے، پرہیز کرݨی ہے، بچݨے، گریز کرݨے۔ میرے نبی دی نافرمانی کے، میرا نبی عسر اچ، یسر اچ، جیویں جیڑھے ویلے آہدا ونڄے، اونویں کریندے ونڄائے۔ اللہ دے نبی دی مخالفت نہ کرائے۔ عقل منے نہ منے، مخالفت نہیں کرݨی۔ برادری منے نہ منے، مخالفت نہیں کرݨی۔ رسم منے نہ منے، مخالفت نہیں کرݨی۔ رواج منے نہ منے، مخالفت نہیں کرݨی۔ گھاٹے کیوں نہیں پئے آندے؟ خسارہ کیوں نہیں پیا آندا؟ نقصان کیوں نہیں پیا آندا؟ بے عزتی کیوں نہیں پئی تھیندی؟ ہا ہا تے واہ واہ کیوں نہیں پئی تھیندی؟ اللہ فرمیندے، تساں میرے نبی دی مخالفت نہیں کرݨی، باقی تہاݙی عزت میں آپ بچا چھوڑیندا رہساں۔ بچݨے، بچݨے، نافرمانی کے بچݨے، نافرمانی کے بچݨے۔ ݙوجھی بات تے غور کر، اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ، سارے آکھو، سارے آکھو، صلی اللہ علیہ وسلم نے جمعے والے ݙینہہ، جمعے توں پہلے ہک لشکر جہاد واسطے تیار فرمائے نے، تے میرے نبی دا ہک صحابی حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ عنہ سپہ سالار بݨا ݙتے نے۔ فرمائے نے، روانہ تھی ونڄو تے اپݨے لشکر کوں گھن ونڄ۔ جمعے دا ݙینہہ ہئی، حضرت نبی پاک منبر تے چڑھے ہوئے ہن، مسجد نبوی وچ خطبہ پئے ارشاد فرمیندے نے۔ ایݙے ݙیکھیں ذرا، اللہ دے پاک پیغمبر خطبے دے دوران ݙیہدے پئن، نظر پئے ڳئی ہے حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ عنہ تے۔ آپ نے خطبہ روک کے، اتنی وݙی اہمیت ہے نبی کریم دے فرمان دے اڳوں اپݨی مرضی کرݨ دی، اتنا وݙا معاملہ سنگین ہے۔ اللہ دے پاک پیغمبر دے فرمان دی فرمانبرداری کتنا اہم ہے۔ آپ نے خطبہ روک کے فرمایا، عبداللہ، تیکوں سپہ سالار بݨایا ہم، حکم جاری کیتا ہم جو لڳے ونڄو، لڳا کیوں نہیں ڳیا؟ حضرت عبداللہ دی سوچ وی چنڳی ہے، سوچ وی اعلیٰ ہے۔ تساں وی آہدے ہو خیریت تے ہے مولوی صاحبا، حرج کیا ہے؟ تساں آہدے ہو کرݨی تاں دعا ہے جنازے دے بعد، حرج کیا ہے مولوی صاحب؟ تساں آہدے ہو پڑھݨے تاں سپارے ہن مولوی صاحبا، حرج کیا ہے؟ تیݙیاں ساریاں سوچاں ہک پاسے، حضرت عبداللہ بن رواحہ دی سوچ تے جان قربان کراں۔ آہدے پئن، میں اگر لڳا ونڄاں، ہو سڳدے میں شہید ہو ونڄاں۔ میݙے ذہن اچ خیال ہے، سواری میݙے کے بڑی تیز ہے۔ اڄ موقع بݨیا ہویا ہے، مسجد نبوی اچ امام کائنات دے پچھوں نماز جمعہ دا اقتدا کر کے مقتدی بݨ کے جمعہ پڑھ گھناں۔ مسجد نبوی اچ جمعے دا ثواب وی حاصل کر گھنساں تے جہاد تے وی پڄ ویساں۔ لشکر روانہ کر چھوڑے میں، جمعے دے بعد جو نکلساں، سواری میݙے کے اعلیٰ ہے، میں انہاں کوں مل ویساں۔ اللہ دے پاک پیغمبر نے سارے لوگاں دے سامݨے فتویٰ جاری فرمایا۔ آپ نے فرمایا، عبداللہ، جیڑھے میݙا فرمان من کے ہکی بات تے بغیر چونکہ چنانچہ تے بغیر چوں چراں دے، بغیر حیلے بہانے دے جیڑھے لڳے ڳئن، اللہ پاک نے انہاں دے کھاتے چ جیڑھا اجر تے ثواب عطا کیتے، بھاویں میݙے پچھوں جمعے دی نماز ہی کیوں نہ پڑھ گھندا، ول وی میݙے فرمان دی لاج رکھݨ آلیں دے ثواب دا مقابلہ نہیں کر سڳدا۔ بچݨے، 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 نافرمانی کے بچݨے۔ کیا خیال ہے؟ کیا خیال ہے؟ خیال کرائے، کتھیں شادی دے موقع تے نبی دی مخالفت تاں نہیں وے کریندے؟ مینجھاں رکھی پئے راہندے ہو، کتھیں مخالفت تاں نہیں؟ میراثی سݙی پئے راہندے ہو، کتھیں مخالفت تاں نہیں؟ گھوٹ کوں لاویں تے انیندے پئے ہوندے ہو تے نال سٻالے کوں رلائی ودے ہوندے ہو، کتھیں نبی دی مخالفت تاں نہیں؟ گھوٹ کے زیادہ سٻالا نہیں وی جھلیندا۔ ݙٹھا وے کݙہیں؟ ایکوں ݙٹھا کر۔ توں کون میں خوامخواہ، جنج پرائی تے احمق نچے۔ اے مثال ݙیکھݨی ہووے تے گھوٹ دے نال سٻالے کوں ݙٹھا کرو۔ سمجھ آئی ہے نا؟ سٻالا ڄاݨدے ہو؟ اے سٻالے تیکوں کائیں اجازت ݙتی ہے؟ تیݙے گھر اچ آوݨ آلی عزت کوں تیݙے کنے پہلے سٻالا ݙیکھے، ایں کنے وݙی بے غیرتی کیا ہو سڳدی ہے؟ اے نبی دی مخالفت نہیں تاں ٻیا کیا ہے؟ اللہ دے نبی نے اپݨی دھی حضرت فاطمہ دی رخصتی کیتی ہے۔ حضرت علی کلھے کھڑے ہن، آپ گھر اچ لڳے ڳئن تے اپݨی بیٹی کوں گھر دے ٻاہر گھن ڳئن۔ کائنا سݙایا نے لاویں تے، کائنا رلایا نے سٻالیں کوں، کائنا ݙتیاں نے کھیر دیاں منگریاں تے کائنا ݙتیاں نے چوڑیاں بھنݨ واسطے، کائنا ݙتیاں نے بدامیں تے ڳریں آلے کھیر۔ ساریاں رسماں ہی نہیں، ساریاں جہالتاں ہی نہیں۔ نکاح دے مبارک موقع تے نبی دی مخالفت نہ کیتی کر۔ جیڑھا اللہ دے نبی دی مخالفت کرے، اللہ دی پکڑ کے نہیں بچ سڳدا۔ جنازے دا موقع ہووے، ٻیڑی بھاڑے ݙیندے ودے ہوندے ہیں۔ جنازے دا موقع ہووے، اپݨی مرضی تے کفن تے کلمے ودے لکھدے ہوندے ہیں۔ جنازے دا موقع ہووے، کلمہ شہادت دے نعرے ودے مریندے ہوندے ہیں۔ کتھائیں مخالفت تاں نہیں وے پئے کریندے۔ جیڑھے ویلے جنازے دا موقع ہووے، قبر اچ اپݨی مرضی نال دفن ودے کریندے ہوندے ہیں، مٹی پا کے اذاناں ودے ݙیندے ہوندے ہیں۔ اپݨی مرضی نہ کیتی کر، اللہ دے نبی دی شریعت دی مخالفت نہ کیتی کر۔ ایکوں مسلمان نہیں آہدے۔ مسلمان کیکوں آہدن؟ انما المؤمنون الذین آمنوا باللہ ورسولہ ثم لم یرتابوا۔ اللہ پاک نے فرمائے، مسلمان او ہے جیڑھا گھاٹے، خسارے، نقصان، نفع کوں نہ ݙیکھے، بلکہ اللہ تے اللہ دے پیغمبر دی بات چا منے۔ جیڑھا نافرمانی کرے، امت اچ نہیں ہو سڳدا، جیڑھا امت اچ نہیں ہو، جنت اچ نہیں ونڄ سڳدا۔ نافرمانی کے توں بچ، میں اللہ تیکوں ہر قسم دے عذاب کے بچا چھوڑے۔ شادی کنے پہلے مہندی رات ہوندی ہے تے گھوٹ کوں وجاں ڳلیندیاں ہوندیاں عورتاں، تے گھوٹ کوں وجاں پویندیاں ہوندیاں چنی۔ ایں کنے وݙی لعنت ٻیا کیا ہو سڳدی ہے؟ حاجی صاحب دا ٻال ہے، نمازی صاحب دا ٻال ہے، عالم صاحب دا ٻال ہے، وہابی دا ٻال ہے، اکھاں بند کر کے بے غیرت تھئے ٻیٹھے ہوندے ہیں۔ اے کیا پیا تھیندے سئیں؟ اے چنی پئی پودی ہے، ساریاں وستی آلیاں، رشتہ دار، غیر محرم تے محرم ساریاں دا کٹھا ہویا جنکشن تھیا ہویا ہوندے۔ اے گھوٹ دے ہتھ تے مہندی پئی لڳدی ہے، گھوٹ دے پیریں تے۔ اوئے جیڑھے گھرانے دی ابتدا ہی مخالفت نبی کے پئی تھیندی ہووے، اللہ کیویں برکت پیدا کرے؟ شادیاں دی واری آوے، اپݨیاں مرضیاں کریندے ہو، سارا ݙینہہ ولیمہ چلدا رہ ڳئے، سارا ݙینہہ دیگاں تقسیم تھیاں رہ ڳئن، سارا ݙینہہ خریل چلدی رہ ڳئی ہے، ساری برادری کھا کے، ݙکار ݙے کے، ہضم کر کے لڳی ڳئی ہے۔ بعد اچ ڳئے ہو پرنے تے رخصتی کریندے۔ اللہ فرمیندے، اے میرے نبی دا طریقہ کائنا، پہلے ولیمہ کرینا، پہلے رخصتی کرینی ہوندی ہے، پہلے گھر گھن کے آئے کرو اپݨی دلہن تے اپݨی بہو کوں، اڳلے ݙینہوار ولیمہ کیتا کرو۔ جیڑھا رخصتی کے پہلے کروڑاں روپے دے خرچ کرے، ولیمہ نہیں بݨ سڳدا، تے جیڑھا رخصتی دے بعد کھجوراں ہی تقسیم کرے، اللہ دے او ولیمہ ہے۔ اپݨی مرضی نہ کیتی کرو۔ جیڑھا اللہ دے نبی دی مخالفت کرے، او ݙاڑھی آلا ہے، بغیر ݙاڑھی آلا ہے، عالم ہے، جاہل ہے، حافظ ہے، قاری ہے، اعلیٰ ہے، ادنیٰ ہے، شہری ہے، دیہاتی ہے، سنی ہے، وہابی ہے، بریلوی ہے، دیوبندی ہے، شادی دے موقع تے، جنازے دے موقع تے، ناپ تول دے موقع تے، دکانداری کرݨ دے موقع تے، فصل دے موقع واحد ہے جیڑھا اللہ دے نبی دی مخالفت کرے۔ اللہ پاک فرمیندے، فتنے پیدا کر ݙیساں تے دردناک عذاب وچ مبتلا کر ݙیساں۔ عذاب کے بچݨا چاہندے ہو، میرے نبی دی مخالفت کے بچ ونڄو۔ اگر فتنے کے بچݨ چاہندے ہو، میرے نبی دی مخالفت کے بچ ونڄو۔ جیڑھے ویلے میرے نبی دی مخالفت کے بچ ویسو، میں اللہ تہاکوں اپݨی رحمت وچ لپیٹ کے جنت دا وارث بݨا ݙیساں۔ بچݨے کہ نہیں بچݨا؟ ٻولو، ٻولو۔ تہاݙے علاقے شادیاں ایویں تھیندین نا؟ پہلے ولیمہ تے پرنا۔ اچھا، ایمان نال ݙسا، پہلے وضو تے بعد اچ استنجا جائز ہے؟ کیا خیال ہے؟ پہلے التحیات تے ولا رکوع تے بعد اچ قیام جائز ہے؟ نماز کریں التحیات کے شروع کیتی ہے، کیا خیال ہے؟ ہیں؟ پہلے ہے رخصتی، نکاح، اوندی خوشی اچ ہے ولیمہ۔ اوندی خوشی اچ کیا ہے؟ ٻولو، اوندی خوشی اچ کیا ہے؟ اللہ دا شکرانہ ہے۔ اچھا، بالفرض محال، زندگی دا تاں کوئی پتہ نہیں۔ تاں 5 لکھ روپے دا خرچہ کیتے، دیگاں پکائی نی، اینجھے ویلے ساریاں کوں روانہ کیتے، مغرب دے بعد تیرے پرنے the time, جے موت آ ونڄے گھوٹ تے ول کیا بݨسی؟ موت تے آ سڳدی ہے نا۔ اچھا چلو، توں آکھیں لا حول ولا قوۃ، سئیں میرے گھوٹ دے بارے مرݨ دا چا آکھے وے۔ چلو ای ڳالھ، تساں برات گھن کے ہی ونڄو تے اڳلے منکر تھئے ٻیٹھے ہوون، بھئی ڳٹے تے تاہ ݙیو، جیویں آئے ہو گھوڑی ولا اونویں ولاؤ، اساں ݙیندے ہی نہیں، تے 5 لکھ دا کون حساب ݙیسی؟ کیا خیال ہے بھائی؟ وہی تے منکر بݨ سڳدن کہ نہیں؟ کم ضروری پٹھے کرݨے نا اساں۔ کیا خیال ہے؟ نبی دی مخالفت نہیں کرݨی۔ جیڑھا اپݨی مرضی کرے، مخالفت کرے، عقل دے گھوڑے دوڑاوے، ہر شے قابل برداشت ہے۔ اللہ دی قسم چا کے آہداں، عرشاں والے رب کوں روئے زمین تے اگر کوئی شے گوارا نہیں تے نبی دی مخالفت گوارا نہیں۔ نہیں سمجھ آئی؟ مخالفت کے بچسو کہ کیا نہ بچسو؟ ٻولو۔ اللہ پاک نے فرمایا، میرے نبی دی مخالفت کے بچو۔ قرآن سݨنا چاہندے ہو؟ ہتھ کھڑا کرو ہاں۔ سݨنا چاہندے ہو نا؟ ایݙے ݙیکھیں ذرا۔ اللہ پاک نے فرمایا، ومن یشاقق الرسول من بعد ما تبین لہ الہدی ویتبع غیر سبیل المؤمنین نولہ ما تولی، نولہ ما تولی، نولہ ما تولی ونصلہ جہنم وساءت مصیرا۔ اچی آکھو۔ اللہ فرمیندے، جیڑھا میرے، ہݨ ترجمے تے غور کریں ذرا، جیڑھا میرے نبی دی مخالفت کرے، کیا کرے؟ کیا کرے؟ ٻولو، ٻولو۔ جیڑھا میرے نبی دی مخالفت کرے، وضاحت دے بعد پتہ وی اس جو ولیمہ بعد اچ ہوندے، رخصتی پہلے ہوندی ہے، پتہ وی اس قبر تے اذان جائز کائنی، پتہ وی اس تریجھے چوتھے ݙینہہ مرݨ دے بعد خرید کائنی، پتہ وی اس مینڈھی کائنی، پتہ وی اس اے شے حرام ہے، پتہ وی اس چنی جائز کائنی، پتہ وی اس برات دے اندر فلانا مسئلہ جائز نہیں۔ پتہ ہووݨ دے باوجود جیڑھا اکھاں بند کر کے تے مموں مچل بݨ کے میرے نبی دے فرامین دی مخالفت کرے، اللہ پاک فرمیندے، نولہ ما تولی، اے جݙیں ونڄݨ چاہندے، اساں ایکوں نہیں پھیر چھڑیسوں۔ اگر یہودیاں دا طریقہ اپنائی پئے، ایکوں یہودی بݨا ݙیسوں۔ اے اگر ہندوؤں دا طریقہ بݨائی پئے، ایکوں ہندو بݨا ݙیسوں۔ اے جیݙے ونڄݨ چاہندے، جیڑھے مذہب اچ ونڄݨا چاہندے، جیڑھے عقیدے اچ رلݨا چاہندے، جیڑھی برادری دے طریقے منݨا چاہندے، اے جیڑھے مذہب دے طریقے تے شادیاں پیا کریندے، نولہ ما تولی، اے جݙیں ونڄݨا چاہندے، اساں ایکوں نہیں کر چھڑیسوں۔ اے تاں دنیا دا حال ہے، جیڑھے ویلے ساݙے کے آسی کیا کریسوں؟ ونصلہ جہنم، اساں ایکوں جہنم دے اندر سٹ ݙیسوں۔ یاد رکھائے، وساءت مصیرا، جہنم بڑی بری جگہ ہے۔ اللہ دے بری جگہ ہے، بچ ونڄو بری جگہ کے۔ بچݨے وے، میرے نبی کریم دی مخالفت کے بچو۔ رب دے قرآن دا تریجا مقام، اللہ پاک نے فرمائے، ومن یعص اللہ ورسولہ ویتعد حدودہ یدخلہ نارا، یدخلہ نارا، یدخلہ نارا خالدا فیہا ولہ عذاب مہین۔ اللہ فرمیندے، جیڑھا میرے نبی دی مخالفت کرے تے حد کنے تجاوز کر ونڄے، حداں کراس کر ونڄے، یدخلہ نارا، اللہ ایکوں جہنم دی بھاہ چ داخل کریسی۔ اے حاجی ہے، اے جیڑھا وی ہے، جیڑھا جیڑھا میرے نبی دی مخالفت کرے، اللہ ایکوں جہنم وچ داخل کریسی۔ تھوڑی دیر واسطے، 10 سال واسطے، 50 سال واسطے، اللہ فرمیندے کائنا، خالدا فیہا، ہمیشہ واسطے اے جہنم دی بھاہ اچ رہݨے، تے صرف جہنم ہی کافی نیس، ولہ عذاب مہین۔ جیڑھا میرے نبی دے فرمان دے اڳوں حیلے کریندا رہ ڳئے، بہانے بݨیندا رہ ڳئے، اگرچہ مگرچہ آہدا رہ ڳئے، رسماں کوں منیندا رہ ڳئے، رواجاں کوں منیندا رہ ڳئے، برادریاں کوں راضی کریندا رہ ڳئے، اے اپݨے ایمان تے ڈٹیا ہویا کائنا، اللہ دے نبی دے فرمان تے یقین نہ رکھدا۔ اللہ فرمیندے، ایکوں ݙس ݙیو، ایندے واسطے قیامت آلے ݙینہہ رسوائی والا عذاب ہوسی، ایندے واسطے قیامت آلے ݙینہہ رسوائی والا عذاب ہوسی۔ یا اللہ، ذرا رسوائی والے عذاب دا نقشہ بیان کریں ہا۔ اللہ فرمیندے، قیامت دا ݙینہہ لڳا کھڑے، میں اللہ پاک نے ایکوں پکڑ کے جہنم دی بھاہ اچ سٹݨ دا فیصلہ فرمائے۔ اے ایویں کھڑا ہویا ہے، جہنم کوں ݙیہدا کھڑے، تے ایکوں جیڑھے ویلے فرشتے پکڑیندے پئے ہن، اے آہدا کیا کھڑے، کریندا کیا کھڑے؟ اللہ پاک فرمیندے، یوم یعض الظالم علی یدیہ یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا۔ اے اپݨے ہتھیں کوں چک پیندا کھڑا ہوسی۔ قیامت آلے ݙینہہ اپݨی منݨ آلا، برادری دے اڳوں سر سٹݨ آلا، نبی دے فرمان دے اڳوں حیلے بہانے بݨاوݨ آلا۔ مولوی صاحب، ڳالھ تیری ٹھیک ہے، فرمان نبی دا ہے، لیکن عقل نہیں منیندا۔ ساݙے ہک بزرگ دا مسئلہ ہئی طلاق دا، میں اوکوں قرآن دیاں آیتاں وی ݙکھائن، حدیثاں وی ݙکھائن، رجوع ہو سڳدے۔ اوندا جیڑھا سالا ہئی، او تھوڑا جیہاں ٻیا ذہن رکھدا۔ اوں آکھے، مولوی صاحب، ساریاں ڳالھیں تیریاں چنڳیاں ہن، لیکن میں اپݨے مسجد دے مولوی کولوں پہلے پچھداں۔ میں آکھیا، اگر مولوی تیݙا نہ منے، ولا کیا کریسیں؟ اوں جواب ݙتے، مولوی نہ منے، میں مولوی دی منیساں، قرآن تے حدیث دی نہ منیساں۔ میݙے واسطے میݙا مولوی کافی شافی ہے۔ جیڑھے علاقے آلیں دا، جیڑھی قوم تے جیڑھی برادری دا، او جنہاں لوکاں دا اے حال ہووے، مولوی دے پچھوں لڳن تے نبی دی مخالفت کرن، رسماں دے پچھوں لڳن تے نبی دی مخالفت کرن، اپݨے عقل دے پچھوں لڳن، نبی دی مخالفت کرن، اپݨی برادری دے پچھوں لڳن، نبی دی مخالفت کرن، اپݨے ملاں تے احبار رہباناں دے پچھوں لڳن، نبی دی مخالفت کرن۔ او جنہاں اچ شخصیت پرستی ہووے، جنہاں اچ مادہ پرستی ہووے، جنہاں اچ شہوت پرستی ہووے، جنہاں اچ خواہش پرستی ہووے، جنہاں اچ برادری پرستی ہووے، اللہ پاک نے فرمایا، قیامت آلے ݙینہہ میݙی دربار اچ کھڑے ہوسن، اپݨے ہتھیں کوں چک کھڑے پیندے ہوسن۔ کیجڑی وݙی رسوائی ہے، کیجڑی وݙی رسوائی ہے، کیجڑی وݙی رسوائی ہے۔ اللہ دے پاک نبی دی سنت کوں چہرے کے کٹݨ کے پہلے اکھاں بند کر کے خیال کر، قیامت آلے ݙینہہ اپݨے ہتھیں کوں چک کھڑا پیندا ہوسیں، شلوار ٹخنے کے جھکی کرݨ کنے پہلے ذرا سوچ تاں سہی، قیامت آلے ݙینہہ اپݨے ہتھیں کوں چک کھڑے پیندے ہوسو۔ نبی کریم دیاں سنتاں چھوڑݨ آلے ہو، نماز نبی پاک دی مخالفت وچ پڑھݨ آلے ہو، اپݨے مولویاں دے طریقے دے مطابق پڑھݨ آلے ہو، یاد رکھو قیامت دا ݙینہہ ہوسی، جݙاں اپݨے ہتھیں کوں چک کھڑے پیندے ہوسو، تہاݙا وضو وی اپݨی مرضی دا ہے، گردن دا مسح وی اپݨی مرضی دا ہے، تہاݙے سجدے وی اپݨی مرضی دے ہن۔ عورت تہاݙی سجدہ کریندی ہے، پہلے ݙوہیں ٻاہیں زمین تے سٹیندی ہے، جیویں جانور زمین تے ٻہے۔ اپݨے طریقے دیاں نمازاں پڑھدے ہو۔ یاد رکھو، قیامت دے ݙینہہ دا منظر ہوسی۔ اللہ پاک نے فرمائے، تساں سارے اپݨے ہتھیں کوں چک کھڑے پیندے ہوسو تے آہدے کھڑے ہوسن، یا لیتنی اتخذت مع الرسول سبیلا۔ ہائے کاش میں مسجد دے مولوی دی نہ مناں ہا، آمنہ دے لال دی مناں، میں اپݨے لمبردار دی نہ مناں، اللہ دے پیغمبر دی مناں، میں چوہدری دی نہ مناں ہا، اوں ویلے سکے بھرا دی نہ مناں ہا، رسم رواجیں دی نہ مناں ہا، اوں ویلے میں اپݨے علاقے آلیں دی نہ مناں ہا، میں منہ رکھݨی نہ رکھاں، اللہ دے نبی دی مناں۔ اللہ فرمیندے، ہتھیں کوں چک پینجے پینجے، میں اللہ آرڈر ݙیساں، انہیں کوں پکڑو، خذوہ فغلوہ، انہیں کوں پکڑو تے 70، 70 گز لمبے زنجیر انہاں دے منہ وچوں پاؤ تے پاخانے آلی جا توں کڈھو تے آپس وچ ٻدھو چا، جیویں ماں اپݨے ٻال کوں ٻدھݨا ٻدھیندی ہے، ایویں ٻدھ کے جہنم دے اندر سٹ ݙیوس، تاکہ کائنات آلیں کوں پتہ لڳے، جیڑھا میرے نبی دی مخالفت کرے، میں اللہ جہنم دی بھا دا ٻالݨ بݨا ݙے۔ کیڑھی شے کے بچݨے؟ اچا جواب ݙیو۔ کیڑھی شے کے بچݨے؟ میرے نبی صلی اللہ علیہ وسلم دے بارے حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ عنہا کے ترائے بندے آئے ہن، اللہ دے نبی دے بارے ݙسو ہا ذرا۔ آپ نے سب کجھ ݙسایا، ترئیے واری واری وعدہ پئے کریندن، اساں نکاح کائنا کریسوں۔ ہک آکھے میں نکاح کائنا کریساں، نبی کیتے ہو تاں نبی تھیا نہ ول۔ ٻئے آکھے میں ساری رات نماز پڑھساں، سمساں کائنا، نبی سئیں سمدن تاں وت نبی تھئے نا۔ ٻئے آکھے میں روزہ رکھساں تے افطار ہی کائنا کریساں، نبی صلی اللہ علیہ وسلم افطار کریندن او تاں نبی تھئے نا، میں گناہگار ہاں، او تاں معصوم عن الخطا ہن۔ جیڑھے ویلے نبی سئیں واپس آئے، جی عائشہ کوئی آیا ڳیا؟ جی اللہ دے نبی، ترائے جوان آئے ہن تاں ایویں ایویں آہدے ٻیٹھے ہن، اوئے واہی جوڳیاں والے ہو، اوئے آس پاس جتھاں تک میری آواز پہنچدی پئی ہے، میں نبی دا فرمان ٻیٹھا سݨینداں۔ اللہ دے نبی کوں جناب سیدہ عائشہ رضی اللہ عنہا نے جیڑھے ویلے بات ݙسی ہے، رب کعبہ دی قسم ہے، اللہ دے پیغمبر ہک لحظہ وی ٻہݨ گوارا نہیں کیتا۔ آپ جلدی نال اٹھیے، مسجد نبوی اچ لڳے ڳئے، حضرت بلال کوں کھڑا کیتا، بلال آواز ݙے، منادی ݙے، سݙ مدینے آلیں کوں۔ آپ دا چہرہ رتا لال ہو ڳئے، ہک تیور آپ دا اتے تے ہک تلے۔ کیا ضرورت ہے؟ رات گزرݨ ݙیوے نا، وقت گزرݨ ݙیوے نا، مسئلہ حساس ہا، لحظہ وی نہ پیا گزردا ہا، مسئلہ حساس ہا، لحظہ وی نہ پیا گزردا ہا۔ سارے صحابہ کٹھے ہو ڳئے، آپ منبر تے چڑھ ڳئے، چہرے تے جیویں انار ویٹیا پیا ہووے، رتا لال چہرہ ہے۔ فرمایا، کون ہن وے او جیڑھے وعدے کر آئے ہو جو اساں نکاح کائنا کریسوں، اساں رات دا سمسوں کائنا، اساں روزہ کائنا چھڑیسوں، کیڑھے کیڑھے آوے؟ چپ ہے، کوئی نہیں پیا اٹھدا۔ آپ نے فرمایا، جیڑھے اللہ نے میکوں اتنا ݙسا ݙتے، اللہ میکوں تہاݙے ناں وی ݙسݨ تے قادر ہے۔ شاباش، شاباش، جلدی کرو، کھڑے تھیوو۔ کیڑھے کیڑھے آوے؟ اے ترئیے اپݨی اپݨی جگہ توں کھڑے تھئن۔ سئیں اساں ہاسے۔ آپ نے فرمایا، کیوں؟ اللہ دے نبی، ساکوں تہاݙے نال محبت ہے۔ فرمایا، کینجھی محبت ہے؟ میں نکاح کیتن، میں نکاح کیتن، تساں نکاح نہ کریسو، نکاح میری سنت ہے۔ جیڑھا میرے نکاح دا منکر ہے، سمجھو میں محمد کریم دا منکر ہے۔ میں رات دا ستا وی ہاں، تساں کون ہو سڳدے ہو ساری رات دیاں عبادتاں کرݨ آلے، اور تساں کون ہو سڳدے ہو مسلسل روزے رکھݨ آلے؟ جے تساں ایویں کیتا تاں میری مخالفت کریسو، جیڑھا میری مخالفت کرے او میری امت وچ شامل نہیں ہو سڳدا۔ اپݨی مرضی کریندے ہو۔ عشاء دیاں کتی رکعتاں ہن؟ 17۔ کتی؟ جیکوں ݙسو اوہو آنے کڈھی آندے، وے بابا 17 آپ پیا پڑھ۔ میں ہک ݙیہاڑ اپݨے سکے سوتر کوں آکھیا بھئی نماز پڑھی کر۔ اوں آکھیا، اے سوتر سدھی پچھدیں، 17 رکعتاں یار کون پڑھے؟ میں آکھیا، تیکوں 17 رکعتاں دی مت کائیں ݙتی ہے؟ ݙسا کائیں؟ او نا ہک دفعہ او چور پئے پکڑیج پولیس کولوں، تے انہیں پتہ کیا کیتے؟ انہیں نماز شروع کر ݙتی ہے، جیلے پولیس آئی ہے۔ انہیں ٹنگو ٹاݨی چا کیتے، تے انہیں آکھیا، وݙے تساں نمازی ہو؟ انہیں آکھیا، اللہ دی قسم ہے، نماز پئے پڑھدے ہاسے۔ اوں آکھیا، وݙے تساں نمازی ہو، اے ݙسو ہاں، عشاء دیاں رکعتاں کتی ہن؟ ہک پیا آکھے 23۔ کتی؟ 23۔ او جیڑھا تھاݨے دار آ، اوندے ہتھ تے سوٹی، اوں گھتی ہے گوڑا۔ جیڑھے مار کے نا ولا پچھتے ایویں ہٹݨ پئے۔ اوں آکھیا، اوئے کیوں ماری اس؟ ہاں جی، اوں رکعتاں پچھن، میں آکھیا 23۔ اوں آکھیا، مریں توں آکھیا 17 ہن۔ اوں آکھیا، او پیو تیݙا 23 تے آنے کڈھی ہے، 17 تے ٹھاندے۔ او 23 تے آنے کڈھی ہے، 17 تے ٹھاندے۔ ہیں، اپݨی حرج کیا ہے؟ حرج کیا ہے؟ وݙا حرج ہے، وݙا حرج ہے، نقطے دا وی حرج ہے، ہک زیر زبر دا وی حرج ہے۔ نبی دی مخالفت نہیں کرݨی۔ عشاء دے چار فرض پڑھݨن تاں ݙو سنتاں پڑھݨن تاں ترائے وتر۔ اگر ڈھیر جلدی پریشانی ہے، ہک وتر ہی پڑھ سڳدے ہو، ہک وتر ہی پڑھو چا، ݙو سنتاں چا پڑھو، ترائے رکعتاں تے چار تھی ڳئے فرض، کتی تھی ڳیاں ٹوٹل؟ کم لنڈا تھی ڳیا کہ کیا نا؟ کیا خیال ہے؟ ساݙے ہک علاقے دا خان ہے، میں ناں نہیں گھندا، کتھائیں ول ڳالھ پڄ ویسی۔ او آہدے نا، میکوں سارے چنڳے لڳدن۔ میں کہ کیویں؟ او میں آپ ہک ݙیہاڑ پچھم۔ آکھیس، یار، جیڑھے اوٻے مارکا ہن نا، انہیں دیاں جمعراتاں وݙیاں چس ݙیندن۔ او جیڑھے او ٻئے ݙوجھے مارکے ہن نا، انہیں دے چلے وݙے چس ݙیندن۔ او جیڑھے او مارکے ہن نا، انہیں دا حلالہ وݙا چس ݙیندے۔ تے تساں، تہاݙی لنڈی نماز چس ݙیندی۔ میں کہ جوان لکھ روپے دا ہی وے، ہر پاسے جھمر ماری رہندی ہے۔ کیا خیال ہے؟ ہیں واسطے اپݨی مرضی کرݨی۔ ٻولو، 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 ٻولو۔ ایݙے ݙیکھ، آخری بات آئی نی، میں سفر ہی کرݨے تے اکثر ایویں لیٹ تھی ویندی رہندی ہے، تہاکوں پتہ ہے، ہیں؟ تے میݙی واری تاں تھیندا ہی ایویں جیویں سرو ہر دفعہ۔ چلو، اللہ تہاکوں جزائے خیر ݙیوے۔ نبی دی مخالفت نہیں کرݨی، ذرا اچا جواب ݙیو، نبی دی مخالفت۔ اچا، اچا جواب ݙیو، اچا جواب ݙیو۔ یار، میں ذرا گھٹ سݨداں، اڄ تھکا ڈھیر وداں، اچا جواب ݙیو۔ کائنا اڄاں ہی مزہ نہیں آیا، اچا جواب ݙیو۔ نبی دی مخالفت، ہتھ کھڑا کرو ہاں۔ ݙیکھ گھنو، ولا سوچائے، ولا سوچائے، ولا سوچائے۔ مخالفت۔ کائیں آکھے ہتھ تلے کرو؟ ہیں؟ نبی دی مخالفت۔ تے ہتھ تھوڑا جیہا ایویں منہ دے سامݨے گھن آؤ۔ اے جیویں میں سامݨے گھن آیا۔ اے ایویں متھے تے رکھو اندرا۔ اوئے تلے نہیں کرݨا وے ݙیوایا۔ کتھاں رکھݨے؟ اے ہتھ ایویں تلے پھریندے آؤ، نبی دی مخالفت۔ کیڑھا ہے جیڑھا اڄ وعدہ کریندے میں مخالفت نہ کریساں؟ کیڑھا ہے جیڑھا وعدہ کریندے؟ کھڑا تھی کے وعدہ کرے، کھڑا تھی کے وعدہ کرے۔ ہاں بھئی، زندہ باد بھائی۔ ݙو جوان تھی ڳئے نی۔ او چاچا، توں تاں پہلے کنے حاجی ہیں۔ زندہ باد بھائی، زندہ باد بھائی۔ ٻیا کیڑھا جوان ہے بھئی جیڑھا اڄ دے بعد مخالفت نہیں کرݨی بھائی؟ شاباش۔ کیڑھا جو زندہ باد بھئی، کوئی ہے ٻیا؟ او چاچا تاں پہلے کنے ماشاءاللہ۔ زندہ باد بھئی نوجوان۔ ٻیا کیڑھا جوان ہے؟ پتہ تاں لڳا نا، چس تے آئی نا کلمے پڑھݨ۔ توں ہی کہنا کٹویسیں انشاءاللہ۔ ہاں ٹھیک ہے بھائی، ٻیا کیڑھا ہے؟ اٹھو وے نہ تے میکوں ناں ہی آندن کنہیں دے۔ کیا خیال ہے؟ مخالفت؟ ٻولو، ٻولو، مخالفت کرݨی ہے نہیں کرݨی؟ ݙاڑھی نہیں کٹاوݨی، ݙاڑھی۔ نبی سئیں فرمائے ݙاڑھی معاف کر ݙیو۔ نبی سئیں کیا فرمائے؟ ہݨ نبی سئیں فرمائے معاف کر ݙیو، کرݨی ہے کہ نہیں کرݨی؟ ٻولو، کرݨی ہے کہ نہیں کرݨی؟ آخری بات ہی میرے ݙیکھ ذرا۔ اللہ دے پاک پیغمبر نے ہک دفعہ فرمائے، سارے اپݨے اپݨے خیمے دے اندر لڳے ونڄو، اڄ رات ہک تیز ہوا آوݨی ہے، اے نہ ہووے کہیں کوں تکلیف ݙیوے۔ سارے اپݨے اپݨے خیمے چ وڑ ڳئن۔ ادھی رات the time آ، تھوڑی جئی ہوا گھلݨ لڳ ڳئی ہے۔ ہک ایویں نام نہاد مسلمان آ، جیکوں منافق آہدن، اتوں ہور تے وچوں ہور۔ منافق وی اوندے رلے ودے ہوندے ہن۔ اے ایویں خیمے چ ٻیٹھا تھیا، ارادہ کیتے سی میں ٻاہر نکلاں، پتہ کراں، ݙیکھاں تاں سہی۔ تھوڑی تھوڑی ہوا کھڑی چلدی ہئی۔ آہدے، واہ، اے تاں کشے کائنی ہوئے، ایویں نبی سئیں ݙرا سٹیے۔ ذرا ایویں اڳتے تھئے، پہاڑی علاقہ، ہوا ٹھڈی پئی لڳدی ہئی، وت اڳتے تھئے، وت اڳتے تھئے، بس ایویں اڳتے ہی تھیندا رہ ڳئے، پچھتے نہیں تھی سڳیا۔ ݙیکھݨا میݙو ذرا، رات گزر ڳئی ہے، سویرے the time ہوئے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا، ہر کوئی اپݨے خیمے چ چکر لاوے، کوئی بندہ گھٹ تاں کائنی، سارے چکر لیندے پئن۔ ہک خیمے والے آہدن، ساݙا ہک جوان گھٹ ڳئے۔ آپ نے فرمایا، پتہ کرو آ۔ ڳولیندے رہ ڳئن، لبھݨ اچ نہیں آیا۔ آپ نے فرمایا، ذرا اڳتے تھی کے ڳولو۔ پہاڑاں تے ڳولیندے رہ ڳئن۔ میݙو ݙیکھ ذرا، اے جیڑھا آہدا ذرہ برابر ہوا ہے، اللہ دے نبی نے ݙرا ݙتا، چس دی ہوا پئی گھلدی ہے۔ ایندا سر کہیں پہاڑ دے پتھر نال آ، ایندے ہتھ ٻئے پتھر نال ہن، ایندے پیر ٻئے پتھر نال ہن۔ ہوا نے چا کے ہک پہاڑ تے ماریے، اتھوں ولا چا تے ٻئے پہاڑ تے ماریے، اتھوں ہوا نے ولا چا تے ٻئے پہاڑ تے ماریے۔ جیڑھا نبی دے فرمان دے اڳوں حیلے بہانے بݨاوے، اوکوں ہواواں وی معاف نہیں کریندیاں ہویاں، اوکوں ہواواں وی معاف نہیں کریندیاں ہویاں۔ اللہ دی پکڑ کے نہیں بچ سڳدا۔ سویرے سویرے the time آ، سارے ایویں لاش ڳولیندے ودے ہن۔ اللہ دے نبی دے سامݨے آ ڳئن۔ آپ نے فرمایا، ݙٹھے وے انجام، میݙے فرمان دی مخالفت نہ کیتی کرو۔ ہر کوئی ٻولیندے اپݨی مرضی نال۔ میں آمنہ دا لال جݙاں وی ٻولینداں، رب دی وحی نال ٻولینداں۔ میں جݙاں ہی ٻولینداں، رب دی ٻولی ٻولینداں۔ میں جݙاں ہی ٻولینداں، اللہ دا قرآن ٻولینداں، اللہ دا قرآن ٻولینداں، اللہ دا فرمان ٻولینداں۔ ہیں واسطے میرے نبی دی مخالفت کے بچݨا چاہیدا ہے۔ اللہ دے پاک پیغمبر دے سامݨے حضرت زبیر آئے ٻیٹھن۔ اللہ دے نبی، پاݨی دا وارا میݙا ہے، فلانا جوان ہے، او بھڑدے تے لڑدے، آہدے میکوں پاݨی پلاوݨ ݙیو۔ آپ نے فرمایا، سݙ آ۔ او وی آ ڳئے۔ ہاں بھئی، کیا رولا ہے؟ ݙوہائیں دا رولا سمجھݨ دے بعد اللہ اللہ دے نبی نے فیصلہ فرمائے، آپ نے فرمایا، زبیر، پاݨی پہلے توں پلا گھن، تیݙا حق بݨدے۔ جیڑھے ویلے پلا گھنیں ول اوکوں چا ݙیویں، او ول اپݨی فصل پلیسی۔ جیڑھے ویلے اللہ دے نبی فیصلہ کیتے، جیڑھا ݙوجھا بندہ ہا، او ایویں ونڄݨ لڳے تے آہدا ویندا تے کرکدا ویندا۔ ہیں واسطے نبی سئیں زبیر دے حق اچ فیصلہ کیتے، کیونکہ زبیر نبی دا ملیر تھیندا، بوا دا پتر ہا، میݙے حق اچ فیصلہ نہیں کیتا۔ بس ایہا ڳالھ کرݨ دی دیر ہئی، اللہ پاک نے قرآن دی آیت نازل فرما ݙتی ہے۔ اللہ فرمیندے، فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما۔ اپݨا ملیر سمجھ کے فیصلہ کیتے سی، میرے نبی، او جیڑھا آہدا ویندے نا، کرکدا ویندے، اوکوں سݙو تے اوکوں میں اللہ دا فیصلہ سݨاؤ، آکھو توں ایماندار بݨ ہی نہیں سڳدا۔ جیڑھا میرے نبی دے فرمان دے اڳوں حیلے بہانے کرے، او ایماندار، ٻولو، او ایماندار۔ میرے نبی فرمائے، زبیر ہݨ اپݨی زمین پلا تے پلا تے پلا تے پلا، ٻنے کراس کر ونڄے نا تیݙا پاݨی، ول ای پلائی رکھ، پاݨی ایکوں نہیں ݙیوݨا۔ اللہ دے نبی فرمائے، میݙا فیصلہ نہیں، عرشاں والے رب دا فیصلہ ہے۔ جیڑھا نبی دے فیصلے دے اڳوں حیلے بہانے کرے، رب کوں پاݨی پلاوݨ وی گوارا۔ اچا جواب ݙیو، رب کوں پاݨی پلاوݨ وی گوارا؟ ٻولو۔ تے ایمان نال ݙسو ہاں، اللہ دے رسول فرمائے، ہر نشہ آور چیز حرام ہے، تے نسوار دے بارے تہاݙا کیا خیال ہے؟ حلال ہے، حرام ہے؟ کیا خیال ہے؟ اینجھی چنڳی شے گݙا ہی نہیں کھاندی۔ کیا خیال ہے؟ میکوں ہک بندے آکھیا، مولوی صاحب، نسوار دے وݙے فائدے ہن۔ میں کہیا، کیویں؟ سفر اچ اوں آکھیا، گاݙی ریڈیٹر لیک کر ونڄے نا، چونڈھی سٹو، لیکنگ ختم۔ میں کہیا، ایندا مطلب ہے تساں لیکنگ ختم کرݨ دے چکر اچ ہو۔ ہیں؟ نشہ نہیں کرݨا۔ او بھائی جان، سگریٹ نہیں پیوݨی۔ منہ وصل حلال ہے، حرام ہے؟ ہیں؟ تھوڑا ولا۔ حلال ہے۔ اچھا، میرے نبی فرمائے، وصل کچا تے جیندا تے بغیر دھوتا ہویا کھا کے مسیت آ سڳدے؟ جݙاں وصل کھا کے مسیت نہیں وے آ سڳدے، سگریٹ پی کے آ سڳدے ہو؟ ٻولو، نسوار کھا کے آ سڳدے ہو؟ حقہ پی کے آ سڳدے ہو؟ کیوں اپݨے پھیپھڑیاں اچ پاݨی کریندے ہو؟ تے کیوں اپݨے آپ کوں ساری زندگی کھنگ اچ مریندے ہو؟ اے نشہ آور چیزاں چھوڑو، نبی دی مخالفت کنے بچو، حرام کے بچݨے، بدعت کے بچݨے، شرک کے بچݨے، جیویں جیویں میرا نبی فرماوے اونویں کرݨے۔ نماز نبی دی نماز آلی مخالفت نہیں کرݨی۔ کریسو مخالفت؟ ٻولو، کریسو؟ جیڑھا مخالفت کرے، اللہ فرمیندے، اوکوں فتنے ݙیساں۔ فلا وربك لا يؤمنون، او ایماندار نہیں ہو سڳدا۔ حضرت سیدہ زینب کوں نبی سئیں فرمایا ہا کہ زید نال تیرا نکاح پئے کریندے ہیں۔ آکھݨ لڳی، اللہ دے نبی، میں نہیں منیندی، او غلام ہے، میں سیدزادیاں قریش خاندان دیاں، شرف اور عزت والے گھرانے دیاں۔ اللہ پاک نے قرآن دی آیت نازل کر ݙتی، وما كان لمؤمن ولا مؤمنة إذا قضى الله ورسوله أمرا أن يكون لهم الخيرة من أمرهم۔ اے میرے پیغمبر، زینب کوں آکھو، اے فیصلہ اللہ دا ہے، اللہ دے رسول دا ہے، اپݨی مرضی کریسیں تے تیں زینب دا ایمان اللہ کوں قبول کائنی۔ جݙاں سیدزادی دا، قریش خاندان دی عورت دا، نبی دی سکی ملیر دا، بوا دی دھی دا ایمان آ، اللہ پاک فرماوے، میکوں پسند نہیں جے اپݨا حیلہ تے بہانہ کرے، تے توں میں 16ویں صدی دے مسلمانیں دا ایمان کیویں پسند ہے؟ حیلے چھوڑو، بہانے چھوڑو، دوغلی چال چھوڑو، دائیں بائیں ونڄݨ چھوڑو، اوئے غیریں دیاں نسبتاں چھوڑو، لوکاں دے چوکھٹیں تے ونڄݨ چھوڑو، لوکاں دے طریقے منݨا چھوڑو۔ نماز پڑھو تاں محمدی، وضو کرو تاں محمدی، زندگی گزارو تاں محمدی، شادیاں کرو تاں محمدی، ہر زندگی دے ڈھنگ اچ نبی دے طریقے کوں ڈھالو۔ جݙاں نبی دی اتباع کریسو، اللہ محبتاں کریسی، جݙاں مخالفت کریسو، اللہ عذاب اچ مبتلا کریسی۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ دعا ہے، شریک ضرور تھیوو۔ مولوی خلیل صاحب چنڑ، اے پچھوں کھڑے تھئے کھڑن، دعوت ݙیندے پن تہاکوں، انشاءاللہ 6 نومبر بروز اتوار مولوی خلیل صاحب کے انشاءاللہ کوٹلہ موسیٰ سالانہ جلسہ ہے، پروگرام ہے، ظہر ٹائم 10، 11 بجے شروع تھیسی، دیگر کوں مک ویسی۔ اے بھی دیگر نہ خالد مرزا صاحب والی، اے دیگر نا، انشاءاللہ زندگی رہی تے اڳلے سال ایں جلسے تے ہی میں اے دیگر کائنا کرݨ ݙیساں۔ وعدہ کریندے ہو میݙے نال؟ پکا؟ جیڑھی پکی دیگر ہے نا شریعت آلی، اتھائیں جلسہ مکیسوں، ٹھیک ہے؟ جے ساݙے نال محبت کریندن نا خالد صاحب، ول اونویں ہی کریسن جیویں اساں وسیب آلے آکھسوں۔ میݙے نال تھیندے ہوئے؟ ہتھ کھڑا کرو ہاں۔ ہݨ تاں امید ہے خالد صاحب کوں سمجھ آ ونڄݨی چاہیدی ہے۔ ٹھیک ہے نا جی؟ کیونکہ گھا پٹھے دا کم ہوندے، کیویں سائیں؟ ایہو میکوں کئی بندے ملے، انہاں آکھیا مولوی صاحب ہݨ ونڄوں، ٻیا کیا کروں، کیا خیال ہے؟ میں انہاں کوں آکھیا کائنا بھرا، ایویں علماء آ ڳن تے ݙینہہ ہوندن چھوٹے، مختصر جیہاں پروگرام ہووے، ہک ݙو علماء ہوون تاں ٹاپ the جلسہ تھیندے، کیا خیال ہے؟ ہیں؟ ڈھیر مولوی ہوون تاں پچھے سمجھ، ٻولو، علماء ڈھیر ہوون تاں سمجھ۔ ہݨ اے میݙی ڳالھ نہ بھلائے، میں کیا آہدا رہ ڳیاں؟ وݙی چس دی تقریر کریندا رہ ڳیاں۔ اے پتہ کوئی نہیں کیا آہدا رہ ڳیاں۔ ݙٹھے وے، اے لوچیں سودھی جھلار چٹ ہے۔ ہیں؟ میں آہدا ٻیٹھاں نبی دی مخالفت، ٻولو مخالفت۔ انشاءاللہ 6 نومبر کوں جلسہ ہے، سارے ساتھی تشریف گھن آوے۔ 25 اکتوبر بروز ٻدھ ݙینہہ دا وستی نوناری دے نال پروگرام ہے، کوٹلے شیخیں آلی وستی انشاءاللہ۔ تے بروز منگل، ٻیا کیڑھا ہے؟ 2 نومبر کوں مغرب توں بعد مسجد اقصیٰ نوناری وستی پروگرام ہے، انشاءاللہ حاضری تھیسی۔ تساں کیڑھا پھر؟ 21 نومبر کوں صادق بھرا کے پکی پل تے پروگرام ہے ݙینہہ دا، اتھاں وی انشاءاللہ حاضری۔ ٻیا کوئی اعلان؟ 4 نومبر کوں جامعہ عمر بن عبدالعزیز اچ مولانا منظور صاحب شیر پنجاب دا جمعہ ہے، شیخ مظہر صاحب فرمیندے پن تہاکوں دعوت تھی ڳئی۔ ٻیا کوئی کہیں دے نکاح دا اعلان؟ واہ یارا، مطلب دا اعلان تاں کریندے نہیں۔ کیا خیال ہے؟ کوئی بدعت چھوڑݨ دا اعلان؟ اڄ دے بعد تریجھے چوتھے ݙینہہ خیریت کریسو؟ ایں کرو تاں منوں۔ پکا ہے؟ پکا ہے انشاءاللہ۔ اللہ تہاکوں جزائے خیر ݙیوے۔ اللہ خالد صاحب دی محبت کوں، اخلاص کوں قبول کرے۔ انہاں دے اندر توحید دا، سنت دا جذبہ ہے تے اللہ انہاں کوں عزت ݙیوے، برکت ݙیوے۔ ماشاءاللہ، اے ہݨ اڄ پیشیں تک جیرلے میڈیا کھولوں آ واہی جوڳیاں اڳوں ٹنگی کھڑی ہے۔ کیا خیال ہے؟ جیرلے میڈیا کھولیے سے نا، واٹس ایپ، جوان محنت دا حق ادا کیتے۔ کیا خیال ہے؟ تے انشاءاللہ ہݨ سکون کرائے، ہݨ واہی جوڳیاں اڳلے سال ݙکھائے، زندگی رہی تاں۔ بہرحال، اے ہتھیجی دا جمعہ ہا، انہیں بھرپور دعوت ݙتی ہے۔ علاقے دا جیڑھا پروگرام ہووے، خالد صاحب دعوت ݙیندن اور ہر پروگرام میں شرکت کریندن۔ تساں وی انہیں نال محبت کریندے ہو، مزید محبت کیتی کرو۔ پروگرام تھوڑا جیہاں لمبا تھی ڳئے، انشاءاللہ مختصر تھیسی۔ اے ایویں سمجھو ساݙا اپݨا پروگرام ہے، اے خالد صاحب دا نہیں، اے ساݙا پروگرام ہے۔ آکھو انشاءاللہ۔ اے سارے علاقے آلیں دا پروگرام ہے اور اے جماعت دا ترجمان پروگرام ہے۔ اللہ دوستیں دی محنت محبت قبول فرماوے۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ دعا مکاوݨ کے پہلے ٹرے پڄ ونڄݨے چاہیدن۔ پڄاؤ، پڄاؤ، پڄاؤ سارے۔ میں دعا کیوں لمبی کراں؟ ٹرے جلدی پڄاؤ۔ اللہم صل وسلم علی نبینا محمد۔ یا اللہ، بیماریں کوں شفا عطا فرما۔ اچی آمین آکھو۔ یا اللہ، جیڑھے مقروض ہن، قرضیں توں نجات عطا فرما۔ یا اللہ، جیڑھے فوت ہو ڳئے، انہاں دی مغفرت فرما۔ یا اللہ، اپݨی، اپݨے محبوب دی مخالفت کے بچا۔ یا اللہ، اپݨی اور اپݨے پیغمبر دی اتباع نصیب فرما۔ یا اللہ، للہیت، خلوص نیت نصیب فرما۔ یا اللہ، ساݙا مل ٻہݨا قبول فرما۔ علماء دی تشریف آوری قبول فرما۔ یا اللہ، مولانا خالد مرزا صاحب دی محنت، اخلاص قبول فرما۔ یا اللہ، سارے دوستیں دا چل آوݨا قبول فرما۔ یا اللہ، اڄ دا پروگرام جامعہ محمدیہ اہل حدیث خان پور واسطے ذریعہ نجات بݨا، صدقہ بݨا، ذریعہ صدقہ جاریہ بݨا۔ یا اللہ، حضرت قاری عبدالوکیل صدیقی رحمہ اللہ دی قبر کوں منور فرما۔ یا اللہ، بھائی عامر صدیقی صاحب دی جوانی اچ برکتاں عطا فرما۔ یا اللہ، جیڑھے علماء کرام تشریف فرما ہن، سب علماء کرام دی تشریف آوری قبول فرما، سارے دوستیں دی خیرات قبول فرما۔ یا اللہ، اڄ دا پروگرام رشد و ہدایت دا ذریعہ بݨا۔ یا اللہ، ساکوں توحید و سنت نصیب فرما۔ یا اللہ، اے محنت قبول فرما۔ یا اللہ، اخلاص قبول فرما، ریاکاری کے بچا۔ یا اللہ، اہل علاقہ تے رحمت دا نزول فرما۔ یا اللہ، بے نمازیں کوں اپݨے در دا پکا سچا نمازی بݨا۔ یا اللہ، جنہاں بھیݨیں دے بھرا کائنی، انہاں کوں بھرا نصیب فرما۔ یا اللہ، جنہاں بھراواں دیاں بھیݨیں کائنی، انہاں کوں بھیݨیں نصیب فرما۔ یا اللہ، دکاناں اچ، فصلاں اچ، کاروبار اچ برکتاں عطا فرما۔ یا اللہ، ساݙا مل ٻہݨا قبول فرما۔ یا اللہ، مساجد مدارس دی حفاظت فرما۔ یا اللہ، ساݙے ٻچیں کوں دیندار بݨا۔ یا اللہ، ساݙے ٻالیں کوں دیندار بݨا۔ یا اللہ، اڄ دی خیرات قبول فرما، ساݙے دوستیں دا چلاوݨ قبول فرما، مظلوم مسلماناں دی مدد فرما، مجاہدین دی مدد فرما، ملک پاکستان دی خیر فرما، پاکستان کوں فتنے کے تے نظر بد کے محفوظ فرما۔ یا اللہ، دشمن دے شر کے محفوظ فرما۔ یا اللہ، سلامتی نصیب فرما، اسلامی سرحدیں دی حفاظت فرما۔ یا اللہ، اسلامی حکمران نصیب فرما۔ یا اللہ۔